que j'utilise moi comme système d'exploitation. مدام هذه اسمها البيت ماب. صحيح. هذايا c'est un vecteur de bits qui est une solution qui est adoptée par les systèmes d'exploitation. باش نعرف أنا هما les blocs libres وأنا هما les blocs occupés. C'est clair? مدام التابلو هذاك مش لازم نزيدوا الادريس نتاع البلوك. مش معناتها هذا؟ اي تابلو هذاك معناتها اي مو خاطر الاندكس هو اللي باش يعطيني لي زادريس نتاع البلوك. فهمت؟ لا نتاع بون نتاع ديسك. اوكي فهمت كيفاش؟ هما دو مانيير كونتيغو. انا جوست كي باش نقرا هكايا نعرف انا هو هذايا الانديس زيرو معناتها لو بروميير بلوك il est déjà occupé. فهمت؟ دونك هنايا سي كوم سي جي اون سيكونس دو بيت. السيكونس دو بيت هذايا هي سي ان فيكتور دو بيت. اوكي باش يعطيني l'état d'occupation de mes blocs. Est-ce que c'est clair? C'est bon? Oui madame, merci. Très bien. هذايا une solution. فما une deuxième solution qui est la suivante. السوليوشن الثانية اللي هي ليشيني دو بلوك ليبر. تابعوني شوية في l'écran. Donc, اش نعمل؟ ليشيني دو بلوك ليبر. Donc, on coule. Je vais avoir juste les blocs, les adresses des blocs qui sont libres. أكهو. ونحطهم في des listes chaînées. C'est clair? Donc, تعطيني من الأول la tête de la chaîne, d'accord? ومن la tête de la chaîne, كل واحدة فيهم باش تبعثني vers un autre bloc libre. C'est clair? Donc, وقت اللي أنا je vais allouer ce bloc-là, bien évidemment, باش نحيه من cette liste chaînée. Est-ce que c'est clair? C'est bon? تعمل لنا exemple madame. Oui. Alors, هي بيدها هذه كي ناخذها دوزيام سوليوشن شتوالي ليست شيني نتاعي شكون فيها؟ الان باش يبونتي على 2 باش يبونتي على 5. صحيت. دونك تعطيني 1. D'accord? Alors, وبعد donc je vais avoir 2 ou 3 ou 4 ou je vais avoir 1 ou 2 ou 5. D'accord? Liste chaînée. D'accord? Le bloc, il va pointer vers le bloc G, vers le bloc libre, bien sûr, G. C'est clair? Madame. Ok, très bien. Madame. Donc, on va voir ça sur les exercices, vous allez comprendre mieux. Madame. Oui. مدام في الأصل مدام هي ليست شينية ولا بلوك ولا هو بلوك داندكس فيه لي بلوك ليبر؟ لا ليست شيني فيها لي بلوك ليبر. فهمت؟ ومدام سيكونسيال مثلا مثلا ما تاخذ ما تنجم تعبي 5 لما تعبي الآن قبل. Alors, pas nécessaire. Oui, تنجم مثلا ديما تاخذ لا تيت نتاع الليست هذايا. داكور؟ وديما باش هي سي جوست بور سافوار انا هما لي بلوك ليبر. فهمتك مدام. وي مدام لو فرضنا مدام عندي فيشيه يستحق في الكام تاعنا هذه مدام يستحق دو بلوك مثلا كيفاش نجم نعرف اللي هو ثم مثلا مدام 3 بلوك بجنب بعضهم ولا 5 بلوك بجنب بعضهم. هذايا وقت انا نبدا في الالوكاسيون كونتيغو. ليه مدام ما فهمتش قصدي. مثلا في الكا هذه مدام مش نجموا نسهلوا العمليه في اني نقعد في كل مره نحط في الادريس نتاع البلوك الفارغ وقت اللي كان نجم يبدا عندي دي بلوك فارغين بجنب بعضهم نحط البلوك كلون ونحط النمبر دي بلوك بجنب بعضهم. Je t'ai pas compris. في الجيستيون دو لاسباس ليبر. اي مدام مثلا
مادام في الاكزامبل مادام نحطوا الزيرو مادام نحطوه ليبر مادام كي نحطوه ليبر مش نوانو نستوكيو في الليست شينين نحطوا 0 1 2 5 اي مادام في عوض نحط 0 1 2 مش نجم نحط 0 وبجنبه نحط قداش من بلوك بعده ليبر خاطرهم جنب بعضهم اسهل مثلا في عوض ما نستوكي regarde pas nécessairement هما يكونوا لي بلوك ليبر يكونوا كونتيغو وكي يبداو مش كونتيغو شنو نعمل؟ ليه مادام مش بالضرورة مادام يكونوا كونتيغو معناها مش كيفاش تعمل؟ انت باش تاخذ الزيرو هاي هو بعد مش تاخذ 0 والان والدو مثلا مش نسهل عملية اني نعرف قداش فما من بلوك ليبر نولي مادام التروا بلوك هذوك مادام نحطهم في دي فالور نحط الفالور نتاع البداية نتاعو قداش فما من بلوك بعده يبداو بجنب بعضهم كهو في الكا هذه كان في كا سيباري كل بلوك وحده اي جوستومون انا خاطر بعد جو في افوار دي بلوك سيباري راهم ماهمش كونتيغو سمعتكش فهمت؟ معناتها les blocs libres je vais les avoir éparpillés un peu partout dans le disque. واضح معناها. Bon, regardez, on va passer le TD, vous allez comprendre mieux. Ok? Donc, juste chez le TD. Alors, il est où? Les fichiers. Alors, on va commencer par le premier exercice. Donc, le TD هذايا. Alors, قاعدين نشوفوا l'exercice. Exercice 1. C'est bon? Oui, c'est bon. Oui. Donc, avec le système de gestion de fichiers Unix, quelle taille maximale peut avoir un fichier, sachant que les blocs sont de 1 kilo-octet et que les adresses des blocs sont sur 4 octets. D'accord? Donc, on a juste, c'est un rappel dans la structure du inode. D'accord? Donc, توا باش تحسبوا لي قداش la taille maximale في الحالة الأولانية في la question A. مادام Oui. مادام نحسب النومبر دي بلوك دي دوني ونضربهم في التاي متاع كل بلوك. Oui, c'est ça. Donc, taille maximale de fichier.
Allez, involontaire. Alors, juste entre parenthèses, مازالكم كاين جمعة برك انتم قرايه كهو، الجمعة الجاية كهو. D'accord. Donc, je propose qu'on mardi, on fait un enseignement présentiel. معناتها على العادة مازلنا برشا. Mais bon, puisque مازالت une séance واحدة, je crains إنه باش نجمو ندخلو في السynchronisation على خاطر peut-être une petite introduction au kahao. Sinon, comme les fichiers au kahao. Allez, involontaire. مادام عندي اقتراح هنا. اي شنو هي الاقتراح بتاعك؟ مش قاعدين نسمع فيك بالكدا. مادام هكا خير. Oui. أنا قلت puisque les adresses نتاع les blocs sont sur 4 octets donc أنا عندي 2 puissance 4 blocs. صحيحة ولا غلطة هي؟ 2 puissance 4 blocs. لا. على خاطر رد بالك انت في الستركتور que tu utilises شنو هو؟ ما فهمتش مادام سؤال. الستركتور اللي on utilise في Unix شنو هي الاينود هكا ولا؟ ايوه. دونك الاينود فيها 10 بلوك دو دوني ديريكت وبعد واحده ديريكت وواحده انديريكت دوبل والاخرى انديريكت تريبل. مادام ان الحق ستركتور هذه مانيش فهمتها برشا هيك علاش معناها عندي كان 10 بلوكيت فيهم دي دوني هكا. ليه عندك اكثر من 10 اما 10 دي بلوك دو دوني هذوكم ادريسي ديريكتومون معناها لازم الادريس نتاعهم ديريكتومون. فهمت؟ ايوه. مدام وي مادام يلزم مادام الاولى مادام نحسب بالنمبر بلوك دو دوني ونضربهم في التايم تاعهم هكا ولا سي سا. لازم اش معناتها يلزمني نلقى قداش ماكسيموم نلقى من بلوك دو دوني في الفيشي هذا يفو نلقى النومبر دو بلوك دو دوني وقت نضرب في التايم تاع البلوك. بي مادام المره الاولى مادام معنا ديس بلوك في الحاصله دوكم هكا ولا ما تفهمي به ومن بعد مادام عندنا بلوك يندكسي على دي بلوك دو دوني البلوك هذاك هو 1 كيلو وكل ادريس كات اوكتين معناها مش نحسب قد البلوك ده اندكس قداش فيه من ادريس نقسم ال 1 كيلو على الكات اوكتين. تري بيان. هذيك في الاندكس العادي. اي وفي الدوبل مادام عندي بلوك يندكسي على بلوك. اي دونك نحن بويسونس 2 مدام على فوالا سي سا والاخر بويسونس 3 وتجمع ابسوليومون سي سا. واضح. Je sais pas si vous avez compris la correction de votre camarade ou elle est. Pas vraiment. Alors suivez-moi au tableau.
هيا يا جماعه اش عندنا نحن عندنا من الاول ما هو دي بلوك دو دوني que je vais indexer directement. هكا ولا قداش النومبر نتاعهم في structure du inode قداش الو 10 مدام 10 باهي دونك الفيشي maximum d'accord فيه les blocs de données suivants عندي 10 blocs de données indexés directement متفهمين plus donc nombre عندي de blocs de données نعاود نذكركم الكيستيون شنو هي قال لك الكيستيون maximum اعطيني la taille du fichier qui est géré par Linux sachant اللي عندك les informations هذوما donc شو معناتها هي la taille du fichier elle est donnée par qui elle est donnée par les données نتاع الفيشي هكا ولا donc les données نتاع الفيشي وين موجودين في les blocs de données n'est-ce pas donc لازمني نحسب كي نحب نعرف maximum قداش لا تاي نتاع الفيشي maximum قداش عنده من بلوك دو دوني هكا ولا اول حاجه عندي 10 les blocs de données qui sont indexés directement بعد شنو عندي اخر ما عندي le 11e pointeur ولا le 11e pointeur كنت تذكروا هذه adresse numéro 11 تبعثني vers qui vers un bloc d'index هكا ولا donc bloc d'index le bloc d'index هذا فيه يا جماعه فيه des adresses de qui d'adresses de blocs de données d'accord ben نحب نعرف à partir du pointeur 11 نتاع الاينود قداش نجم j'accède من bloc de données قداش هي سي لو نومبر d'adresses الموجوده في البلوك d'index هذا هكا ولا اللي هما قداش التايم نتاع البلوك دو دوني سور قداش التايم تاع التايم نتاع بلوك على قداش لازمها l'adresse elle tient sur 4 octets عندي التايم نتاع بلوك elle est de 1 كيلو octet ولا l'adresse 4 octets donc قداش donc c'est 256 هكا ولا donc هذايا le bloc d'index فيه 256 adresses كل adresse تبعثني vers un bloc de données donc plus 256 bloc de données هذو بعد باش نمشيو للبوينتور نيميرو 12 le pointeur numéro 12 نحب نعرف قداش من بلوك دو دوني نجم نمشي لهم à partir de ce bloc de cette adresse là قداش l'adresse numéro 12 تبعثني vers quoi البلوك الاولى نتاع الاندكس بلوك d'index هكا ولا le bloc d'index هذا شنو هو فيه حتى هو فيه des adresses de qui D'autres blocs d'index. صحيح de blocs d'index ولي blocs d'index هما باش يبعثوني vers des blocs de données et donc قداش عندي من blocs de données en total في l'adresse numéro 12 256 puissance 2. صحيح 256 au carré B ولا le pointeur numéro 13 à partir de lui قداش نجم نمشي من bloc de données ذاك le pointeur numéro 13 il pointe vers un bloc d'index والبلوك d'index هذا يعني مش يعطيني des adresses de bloc d'index صحيح 256 اوكي d'accord donc هذا le nombre total نتاع les blocs de données que peut avoir un fichier d'accord alors une fois باش نلقى النومبر هذا qu'est-ce que je vais faire pour avoir la taille donc باش نضربه fois 1 kilo
اللي هي لا تاي نتاع ان بلوك. قداش نلقاو؟ مادام فما إجابة في الكومنتات تاع ريان. هذيك راهي زايد نعرفش ماشي في بالي فما زوز دوبل هذاك عليه عملت غلطة ماذا. داكوغ دونك تعاود تحسب لنا. باهي الوغ انيسه النومبر اللي انت لقيته بشنيا كيلو اوكتي هكا ولا؟ اي باهي سي ان نومبر كي اسي élevé دونك شنو نعمل؟ نعملو لوغاريتم en principe. على 1024 pour qu'on passe à méga octet. Il est assez large. زاد كيف تزيد تقسموا على 1024 pour avoir le giga. D'accord. مدام Oui, Ahmed. كيفاش عرفنا البلوك دانتكس قداش فيه من ادريس؟ Alors, c'est le bloc, la taille d'un bloc, قسمناها على la taille d'une adresse. قلنا في لينونسي معناها شنو سكي انديك في l'énoncé, on regardait avec le système de oui, sachant que les blocs sont de 1 kilo-octet et que les adresses des blocs sont sur 4 octets. d'accord. C'est bon, Anissa? بقسم دو فوا ما كنت نجم نخلي قداش نقي؟ كي نقسم دو فوا على 1024 نلقى 16.06. C'est ça. Donc 16,06 gigaoctets. Éveille à la taille maximum. Donc c'est 16,06 gigaoctets. Éveille à la taille maximale d'un fichier qui peut être géré par ce système d'exploitation. Est-ce que c'est clair? C'est bon pour tout le monde? Oui. Très bien. Alors, donc ça sera la même chose pour la question B. Refaites le même calcul pour un système de fichiers qui gère les blocs de 4 kilo-octets et des adresses de 4 octets. Donc, juste, on est rapidement. Je pense que vous avez déjà compris le principe. Allez, je mets un petit A, petit B. Allez, mets-le, allez. التاي نتاع fichier maximal في les configurations هذوما قداش؟ مادام في عوض 256 باش تولي 1024. C'est ça. Donc 10 plus 1024 plus 1024 au carré plus 1024 au cube. D'accord? Et je vais le multiplier par 4 kilos. C'est clair? Donc الحاجه اللي باش تكبرني دونك هنايا ديما عندي لا ستركتور هي elle est limitative mais الحاجه اللي باش تخليني نكبر في الفيشي سي لا تاي نتاع ان بلوك. داكور؟ على قد ما يكون لا تاي نتاع ان بلوك تكبر على قد ما لا تاي نتاع الفيشي باش تكبر bien évidemment. C'est clair?
C'est clair pour tout le monde? Alors, je vous propose la chose suivante. Je vous propose de terminer la correction de ce TD en présentiel, puisque je ne peux pas avancer plus sur la synchronisation. Juste peut-être une petite introduction à Kahao. Qu'est-ce que vous en dites? مادام مش الناس الكل مادام تنجم تحضر مادام بريزونسيال. Ah bon? Vous avez des contraintes par le présentiel? مادام فما شكون مادام مروح مادام يسكن بعيد مادام ما نجمش مادام يجي مادام من بعيد على حسب برك. D'accord, انتم ما تقراوش en parallèle معناتها تقرا ما تسيني البروبا. باهي. Alors, qu'est-ce que vous en dites? مادام نعملوا فوت. Oui, d'accord. باهي. Alors, au niveau de cette pause, un nouveau vote et informez-moi. D'accord? D'accord. Très bien.